السلام عليكم ورحمة الله وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. واذكر وهمزة وإذا لم تبذى وإذا ولم تبطل قد طلق تفشت من منكشم طلقتم ذني سين الزبسان نساء نساء أزبر فبازور فبا لم غنزب الله فبلو ننزبنا فبلونا حمد زبر أجن زبجا أجا لم زبلا أجلا أنكشن أجلهن ننزبنا أجلهن فأزبر فحمد ميم زبر فأم سندسي فأمسي كفوا فشكو فأمسكو أنكشن ننزبنا هن بازر بي ميم عين زبر مع بمع روا فشكو بمعروف فأزر بمعروف حمد زبر أو سين رضب سر أو سر رضر أو سر حوا فشكو أو سرحو أنكشن ننزبنا هن أو سرحوهن بادر بي ميم عند برمع بمع روا فشكو بمعروف فادر بمعروف وإذا طلقتم النساء فبلغن أجلهن فأمسكوهن بمعروف أو سرحوهن بمعروف واذكروا ولا ملغلا ولا تامن كشتم ولا تم سندسي وفشكو سكو أنن فشكن انظرن هن ولا تمسكوهن ضد غالب زبر را غالب را لم زبر رل ضرارا لم ذلي عند التع لتع تذبتا دلوة الجو لتعتدوا ولا تمسكوهن ضرارا لتعتدوا واذكر ومن يذكر من ومن يفعل يف ومن يفعل لم تفعل ومن يفعل ذل كرد بالذال لم ذل ذلك ذلك فذبر فقبدل ذبر قد فقد زوز بالظلم ذبر ظلام من ذبر ما ظلم نون فذبر نفس ذبر نفس حول فشو نفسه ومن يفعل ذلك فقد ظلم نفسه وذبر ولا من ذبر ولا تتذبر ولا تتذبر ولا تتخذر خي ولا تتخي ذا الوفذ ولا تتخذوا عندك زبر آية كرزبر يا آيات تعلم التل آيات لم كرزبر الله حضره آيات الله أفشو زافزو هزو والد زبر ووادي زبر هزو وذا زبر وذ فاشكوا واذكروا وفشكوا واذكروا نون عند النعم نعمة لم تبطل نعمة لم كرب الله نعمة الله هذه نعمة الله عند القرآن لم يزب الله عليكم من فشكم عليكم زبر وميم البزوما وما حمزة زبر أنزا زبر أنزا لم زبر الله أنزل عند جبر لم يذب الله علي كم من كشكم عليكم من ذني نون لم ذبنل من الكبزر كي تاكر ذبتا كتاب ذرب كتابي ولم ذبر والحا كبزر حك والحك من ذبر ما والحكمة
তাদেরটি ওয়াল হিকমতি ইয়াদবর ইয়া আইন জেরঈ ইয়াঈ যু ইয়াঈদু কাম মিন পেশকুম ইয়াঈদুকুম বাদের হাকার জেরহি বিহি ইয়াঈদুকুম বিহি আমরা واذكروا نعمة الله عليكم وما أنزل عليكم من الكتاب والحكمة يعظكم به لم تشكل واتقوا لم كذب الله واتقوا الله واتقوا الله وعين جبر وعين جبر وعلم الله وعلى من وتشمو واعلموا همزة نون جبر أن لم جبر نل أن لم كذب الله هذا برها أن الله বাজের বি কাপলাম পেশকুল বিকুল লামজাল্লি বিকুল্লি শিনিয়া যাব শাই হামজা দুইজের ইন শাই ইন বিকুল্লি শাই ইন আইন জবর আ লাম ইয়াজল্লি আলি মিম দুইফেশ মুন আলিমুন ওয়াত্তাকুল্লাহ ওয়া'লামু আন্নাল্লাহা বিকুল্লি শাইইন আলীম